کشکاو هم کده دیگه، حلوای هم سرخ کده، حلوای من تندوره میگه. دیگه نابیم خو مزاکین خیر کنه، خدا بچکن شما عمر بدیه، انده قدر ما کشکاو مشکاو بتاونم. گلای ما نامش بلد نیم. بیننده سلام، خدا کنه هر کجا هستین خوب خوش باشین. مو این خانه آبی حبیب الله جان آمده، شکر دختر لاله موشه. یعنی هر کس که لایک نکده، سابسکرایب نکده، امو کمش کنین. باین دیگه. سلام. سلام علیکم حبیب الله جان. علیکم سلام. سلام. خوش آمدین. خوش باشین، خوش باشین. او رایا سبیلگی، او خیال آدم. آره ویه. جامان خوبه می؟ خوب شکر، تو خوبی؟ خوب شکر. سکان خوبه؟ خوب شکر. جامان خود تو؟ خود خوبی؟ دوستای چقای تو؟ آتی حبیب الله زنگ زنه خوبه؟ خوبه شکر. شکر، شکر، شکر. به روزا کنه. این آدم. ایا شکر، دم نزدیکی نه؟ آه، نزدیکی بود، آدم میاد، رفت آمد. شکر، خوب. اما خوبین، بخیرین؟ شکر، تای تو خوبی؟ شما جوره؟ شکر. پس کاربار چطوری؟ عالی. کارگار سرستو یا کارمار؟ ما کارگار میگیم. خوبه، روزا کم زیاد شده. نزدیکای کشت نه؟ آره. ریش هر رقم باشه؟ آره. وای بیچاره. خدا جان. جامان خوبه، تو بچه؟ گوشه تو خاله مزه بخی خوبه؟ شکر، محمد زکی زیاد خوبه، بابیش خوبه؟ خوبی، شکر، شکر که شما خوبی. دیگه خوبه، آتی حبیب الله زنگ می‌زنه، خوبه جامان؟ خوبه، شکر، آره. خوبه، شکر. آقای خوبه؟ خوبی، شکر، خوبه. جامان از تو خوبه؟ بابیت خوبه، آتیت خوبه، جامان خود، لالکن خوبه؟ جامان خود خوبه؟ خوبی، شکر. خوش بردی. بینندای شما سلام کنی. گلای ما نامش بلد نیم. بیننده سلام، خدا کنه هر کجا هستین خوب خوش باشین. مو این خانه آبی حبیب الله جان آمده، شکر دختر لاله موشه. یعنی هر کس که لایک نکده، سابسکرایب نکده، امو کمش کنین. محبت نه جان جور دیگه. از اون دنیا که بود، اگه جولچه خر شوشت نه؟ نه، او کلچه، مو یک کلچه خانه خورده. جه یک کشکاو. آره، از کشکاو مشکاو منو. نه خیر، شمو زله مثلا یک کلچه میریم، شمو چای بخورین. خیر، ما همی چیز نیم، از کشکاو مشکاو. خب، گام است تا بال. آره، ساعت 11. خیر، یک کلچه میریم. شمو بندشتین. خوبه، خوبه، از خونجا. ای از وقتی گفتی از مرتکه یک بکای بخین. آره، بخین، موبایل میشه از وقت کار سامو کرد. یک بکای. یک بکای. دوست پیش چی ما جای؟ حبیب الله، تو کشمش تسرا غلبه ملبه کده یا نکده تسرا؟ زمین کمک همو شگاش بیل زده دیگه. بیل زده؟ نه، دور زیا پیتا و دور از مو اونجا تی مصطفی غلبه داشت، نظر کشت می‌کرد. محمد زکی از موی باچه هسته. لاله چه غیر نوردین؟ او نو خواب بود، مو گفتیم اون بری روش نه. اگر اور ده خوابش بیدار می‌کرد، او قدر رویه می‌کرد، نه؟ آتی محمد زکی زیا مکتب، منظور سای. بابیش ده بخشیشتن؟ آره، بابیش، بلدیش چای کتی، گفتی تو چای بخور، مو یک سر پای موری. بله، ماما ایشی. محمد زکی جان. تو سور خبیرار. از مو یک گشت آو جوش تازه پر کدد، منظور سای نمدد کتد، خیری آو یخه. ترموز را شو کدد. بخی سوخت. برو تو رو چیز می‌کرد. آه، دنظر من نفرم هم داده خونه. خو، تو کار قدرش مور کوی خود. خب، بشتر ما زفتا و کشکا ما پیش خاشه اشتم جوش نه. خب. نه، کیکاش که در چی ماجه؟ ده خانه هم کشک با کیکاش که در. گوگ سایجو ممنکی کیکاش چیز خیلی. یه کشکا رو کیکاش میگه. رقیه منده. بخیر، ماما جان تو منده نشی. خوبی؟ خوبه، آرزو بچه خوبه؟ خوبی، شکر. خوبه؟ خوبه، خود خوبی؟ شکری. نسمه جان خوبه؟ خوبه، شکر. شما بخیر، خوبه؟ مندن چی؟ خوبی، جامان خوبه، خیریت؟ احوال شما بخیره؟ خوبی، شکر. کاکای مندن شی؟ جور باشی، خوبی، بخیری؟ صحتمندی؟ جامان خوبه؟ شکر. چیز پخته ده؟ این تصویر منگرنی دیگه، آش و حلوایا. آش و حلوایا. خو بلدی از من گم دو سیاه شده کت خو. چشم تو. شو نکد که ما لینگ ما میده یا. خانه کتاب رو میایل. خو. چیز دایره نسته، نیماغ دایره گفتی. آره آقا جان، اول. خو بای، امده دیگه نفرو؟ دوستا یک سلام هم کنم. خب دوستا سلام، امید که جور و خوش باشین دیگه، در کجا که هستین خوش خندان باشین دیگه. این مو منی امروز نذر خو میدی. کشکا هم کده دیگه، حلوای هم سرخ کده، حلوای من تندوره، تندوره میگه. آره دیگه، نابیم هم مزاکین خیر کنه، خدا بچکن شما عمر بدیه، انده قدر ما کشکا و مشکا و بساو نمیدی. تا آخر از این قدر از مو باشین دوستا دیگه. تا آخر. مشکا پختاش، حلوا ملوا مینالی. مبری همدن دیگه. خلاصه. سیاهش هم به نظر میگیره. آره، یک سیاه میگیری آقا جان. زیاد نرم، شما دوخشم میرم. بس، بس. بس، تو کمک میرم من شو کن. یک چمچه بیدی آقا جان. این چمچه. همون رنگ شور بیدی از همون شور. بس میشی؟ بس، بس، آره. بچه میشنه، بچه‌ش بده. آقا، این یک کاسه بردم. اگه این کاسه رو بیدم، کشکا می‌گیرم. نه، نام خدا چطور خوب حلوا ده به خدا. خوب حلوایه؟ آره، آره، ویه. خیر کنی. نه، خیلی خوب حلوایه. خب، نه، نه، مادر. آره، گفتا نه، قبول کنه. شما خیر کنی، کم دین ده این. آره، ویه، نه، نذر کس کوی کنه. آدم نه، نذر خود دو تو هم خیر کنی، که کوی کنی. مو کوی ما ده یاد ماست این تشنه روزای شد. انا دمی کاسه می کمک بگیرید. حلوا بگیرید؟ نه. کشکا. کشکا. ده بچه خو مگرم. ای روغو کمک این مزین چیو؟ همین تندوره بستن، نه؟ کمک شیو کار روغو کود. او آقای دسترخوان شما کجایه؟ دسترخوان؟ آره. دسترخوان خانه بود، باش ماما اینا. کاسی حلوا رم بگو من. ایش مال. خب، من دسترخوان. دوستا، خدشار سیل دیگه، نفرها خیلی قدرن دیگه. خوبی جان شیم بیاره. دوستا، قدر دیر ما هرچی گفتم پیش دوربین نیم دیگه، نشد دیگه. این آخر کار ما دارم دیگه. ما فقط می‌خواستم کمرامینی کنم دیگه. امیدوارم صحتمند سلامت باشید دوستای عزیز. نذر بفرمایید قد از ما دیگه. ما حساب نذر دیگه، کشکرک خیلی زیاده. ده او خانه یک مهمانخونه که چه پوره هم خاطر. دیستان خسر ده او خانه بود، باش ما. آره دیگه، خلاصه کارهای کمک بی برنامه ریزی شده. نه، او خانه به خدا ده کار بود. نه، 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 این مال به خدا شلوغ شده، ما شلوغه. جان، ما یک سر اونش کشکا مشکا پر کردم دیگه. خیر تو. او دیستان خانه کچا بود، نه، اونجا نفر قرارم ده. پیش بودم، مادش بسترم. ای، امی چه قیام. البته کسای کشکا مخوره، اودیس لازم نیست. نه، یا حلوا مخورن. نه، هم حلوا بخورن و هم کشکا. میلادی نبودی؟ امروز کجام ده تو؟ بیا سلام کنیم به. خوبی؟ شکر الحمدلله. ترسنا خوبی دیگه؟ جان جور، بخیر. سلامت، صحتمندی؟ میشی منتظر کجا کوی نه؟ به خدا ما این بعد از درس چی می‌زنم؟ ده خانه مانه دیگ ننی ده زمانه دیگه. این تر چاشت شاو کوی نه. خدا واقعا چی یک حلوای دیگه و دیگه. باش ماما، دیگه خوشیم. آقای ابراهیمی دیگه جایت خالی دیگه، همی ویدیو را اگر گوش کدی، ما یک لقمه بلت مخرم خو. خدا نگاه کنه بیچاره. حبیب الله دیگه اگر از ایران گوش کدی دیگه، خلاصه دانسوز نشنی دیگه. خیر تو اینجا در اتاق سنگوری انا اقسام غذاهای دیگه است از آن نشان. کارگری دیگه بچه. این پتر مالای وطنی رو تو کن دوستا. خدا میگه آدم بیخی کش منه. چقدر خوب شی. دست آبی حبیب الله درد نکنه. قدر زحمت کشیده در نظر من دوست. خب آقای زاده دیگه، میرزا حسین، آبی زاک حسین زاده، بخیر شما خوش آمدید. خوش باشید، خوش باشید. تشکر از شما که مور امروز دعوت کردین. ما هم ده برادر بسیار حلوای خوشمزه هم پخته کردیم. خوشمزه؟ خب. خدا تر عمر بده، خدا تر به دنیا خوار نکنه. خب. زنده باشی. زنده باشی. همیشه خوب باشی، خوش باشی. الهی آمین. خدا تر ده آرزوهایت برسینه. الهی آمین. خندان باشی همیشه. خدا تر از ایران بخیر بیره. الهی آمین. خدا نذر قبول کنه. الهی آمین. اگر آقای ابراهیمی بود، اینجا میشیشت. آره، این جایش خالی هم. فیلم ره سر نه دیگه، مار خوب آودان خورد نه. نه، خدا نگاه کنه. ما با همون ده برج دام ای که خدا ده. من گفت یک روز که ما ده برج دام ای. خب، اگر ما بخیر باید. آقای ابراهیمی دیخ نشنه دیگه، خیره دیگه، این روزا ما سر آدم. ما به ایران قدر کار کردم. ای، هم سوخ سپیده می‌کنه زکی. چشم. بعد قاشق نیستی. بابا، ما بخوریم. بابا، نمی‌خوری؟ الوقت قاشق گرفتن شد؟ نه، آش. ما برم چمچه برم؟ نه، یک مخره. چمچه هم زیاد برید. چمچه. چمچه قاشق هم داریم. آفرین، آفرین. بس؟ یعنی هم کیکاش. کیکاش، ها؟ محمد زکی کیکاش میگه دوستای عزیز. ایش هم حلوا. ایش هم پترمال. ایش هم پترمال، انواع اقسام. همون نانای سنگوری آقای ابراهیمی. دیر آدم شکم. سنگوری نانای چیز ماشینی لواش میگه. الله. خوب شنه قچ. یا یک کاسه کشکه دیگه هم برفت. خب دوستای عزیز، دیگه این نفرا کم کم آمده دیگه، درو مصرف حلوا و کشکه دره دیگه. خب بختیاری گفتنی دره؟ سلام علیکم میگم به بیننده‌های شما، خوش آمدید میگم به چینل زیبا میدیا. حبیب‌الله امروز نذر داره، جای شما دوستا خالی. تشکر، زنده باش. کربلایی چطوری؟ شکر دیگه، داماد جان. سلامتی؟ شکر. رسیدنا بخیر. سلامت باشیم. این آقای پولا جای خالی، ما این خانه شما. چطور، خوشمزه است؟ بسیار خوشمزه است. مثلا کمک سور غیی. خیر، یک لحظه صبر که یخ میشه. کاکا، یگون چیز کمبود نیه؟ شکر، زنده باش. نه دوست، خبر را دوستا. او کدام چیز کمبود بود، باز خبر کسه؟ خب، نون خورده شد. خیر، ما خب دوستای عزیز، دیگه کم کم نون خورده شده دیگه، چیزی نمانده. نذر قبول کنه، روزی بسیار بدیه، خانه شما باز، خوش کنه، در کجا هستن. خاطره یک سلام کنم. چی منی؟ او. خب دوستای عزیز، دیگه همه مزا کم کم رهی شده دیگه طرف خانه مره. خدا حافظ، بخیر برید. زکی، کلشت پیدا شد؟ دونلک پیشتن. خوش باشی. خوش باشی. خب، رفته کم میتر جا؟ خب، دوستای عزیز. قشنگ بیلم به یمی جوش کنه، یک چای ببری. آره. شوار پیش بیلم. جوش نه دیگه، خوب شده داره. سوال که او، اینی ظرفا مرفا کلا ناشته شده بایی؟ خیره، خیره، یا اینا لاوی خنات کی جمعه هم خمد از یازخ مومشی خیر کنه. سه، سه. چای کنو بخش آقای علیزاده از یا اونا هستن، نه؟ خب، چای کنو.